بيگم، مون کي ڊاڪٽر چيو آهي ته تنهنجو پتو پنچر ٿي ويو آهي، تون ڪونه بچندين. بس بيگم، جي آئون مري وڃان ته ٻيو مڙس نه ڪجي. منهنجي جيڪا پراپرٽي ۽ ٻنيون آهن، وڏي پٽ کي ڏئي ڇڏ. وڏي پٽ کي ڪجهه ڏيڻو آهي ڪونه. ۽ جيڪي ملڪيت آهي، پنهنجي ننڍي پٽ سرمد جي نالي ڪندس، ٺيڪ آهي؟ چڱو، جيڪا تنهنجي مرضي. وڏي پٽ جي نالي تي چڙي اهڙي ٿي، جهڙو اهو تو مون مان ڄڻيو ئي ڪونه هو، پڻهين کان ڏيچ ۾ کڻي آئي هئي. چڱو ڀلا ڳالهه ٻڌ، کڻي ٻنين مان نٿي ڏينس، ته پوء جيڪي مون اهي دڪان ٺاهرائي ڇڏيا آهن، اهي وڏي پٽ کي کڻي ڏج. وڏي پٽ کي ڪجهه ڏيڻو آهي ڪونه، سمجهئي؟ جيڪا تنهنجي مرضي، ڀلا شاپنگ سينٽر جيڪو ٺاهرايو هو، اهو هاڻ پراڻو ٿي ويو آهي، اهو وڏي پٽ کي ڏئي ڇڏ. نه، وڏي پٽ کي ڪجهه ڏيڻو آهي ڪونه، هو موالي آهي. اي رنا، ڊاڪٽر مون کي چيو آهي ته تون مرين پيو، مران